السلام علیکم، میں ہاں محمد اسحاق، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل اسحاق بلوچ سرائیکی شاعر۔ دوستو، دعا ہے جتھ پیر ہووے اتھ خیر ہووے، چنڳا گزرے ݙینہہ تہاݙا تے خوشیاں بھری سویر ہووے۔ ایں دعا دے نال نال ڄلدے ہیں، اڄ ہک توں شعر سݨینے، ہک قطعہ سݨوینے، سماعت فرماؤ۔ پہلے بند سماعت فرماؤ۔ جو بندہ جیندا ہے اوندا مل کائنی، جݙاں ٹر ویندے پچھے ولدا نی۔ بندہ جیندا ہے اوندا مل کائنی، جݙاں ٹر ویندے پچھے ولدا نی۔ پچھے ولدا نئیں کہیں صورت وچ، لؤ جتنا ٹل او ولدا نی۔ تیں جیندے ہوئیں اوکوں چھوڑ ݙتے، تیݙا کہیں صورت ہاں ہلدا نی۔ ہݨ کیوں آہدیں اوں ٻاجھ میݙا، کہیں نال وی دل میݙا رلدا نی۔ اسحاق سنگت او کوڑی ہے، دل وانگ تنور جے ٻلدا نی۔ ہک مزاحیہ قطعہ سماعت فرماؤ۔ ملک ساݙے کوں لٹر کھا ڳن، لندن دے اے کٹر کھا ڳن۔ ملک ساݙے کوں لٹر کھا ڳن، لندن دے اے کٹر کھا ڳن۔ الیکشن دے وچ دھاندلا کر کے لندن دے اے گٹر کھا ڳن۔ دوستو، اپݨا رکھسو خیال، میکوں ݙیسو اجازت، اللہ سوہݨے دے حوالے، پاکستان زندہ باد۔